بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر، تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ جیڑھی گھر اچ کھڑے ہیں، اے انتہائی ضرورت مند خواتین دا گھر ہے اور بیوہ خواتین ہن۔ اے تساں فلڈ دے دورانیے وچ کیویں گزارے، پہلے اے ݙساؤ چا سارے ناظرین کوں۔ ایویں ٻیٹھے رہ ڳیوں، میرا پتر، اساں ایویں پدھرے تے پئے رہ ڳیوں، ٻچے صحیح ٻیٹھے رہ ڳیوں۔ ساݙی کئی چیز کائنی بچ ڳئی، ہر چیز ساݙی لڑھ ڳئی ہے ابا۔ اساں نکل نہیں سڳے، نکے نکے ٻچے ہن، ہک ساݙا ٻچہ ہے، ساݙا ٻیا کوئی کائنی ابا۔ اچھا، تو کیا نقصان تھئے؟ کتنی نقصان تھی ڳئے فلڈ دے دوران؟ داݨے ہن ابا، اے کپڑا ہے ابا، بسترے ہن ابا، ہر شے لڑھ ڳئی ہے، ساݙی کئی شے کائنی بچی میرا ٻچہ۔ اچھا، تساں ݙساؤ کہ ایں ٹائم تہاکوں کیڑھی شے دی ضرورت ہے؟ سب توں زیادہ ضرورت کیڑھی شے دی؟ ضرورت ساکوں ابا مکان بݨوا ݙیو، نکے نکے ٻچے ہن، اساں کیݙے ونڄوں؟ راشن پاݨی جیڑھا کوئی ݙیندے نصیب ہے تاں ݙیندے کھڑن، نہ تاں ساݙے امداد کرو، پیسے دی ہی دی کرو اساں نال۔ ٻچے نکے نکے ہن، اساں کیݙے ونڄوں؟ ساݙا کرݨ والا ہک ہے پتر۔ حویلیاں انہاں دے ختم ہن، داݨے the condition ہے تہاݙے سامݨے کہ انہاں دے گھر دے داݨے جیڑھے ہن او کھاوݨ دے قابل نہیں رہیے، قابل استعمال کائنی۔ گھر the condition ݙکھا لو چا کیمرہ مین صاحب، جیڑھی گھر دی انہاں دی حالت ہے او بڑی تشویشناک ہے۔ گھر والا انہاں دا جیڑھا مین کرݨ والا بندہ ہا، کھواوݨ والا، پلاوݨ والا بندہ، او کائنی رہیا۔ انہاں دا جیڑھا نا ہݨ اے بیوہ خواتین ہن تے انتہائی ضرورت مند ہن، مستحق ہن۔ تاں مخیر حضرات کوں اساں ایہا گزارش کریندے ہیں کہ انہیں کوں، انہیں دی امداد کیتی ونڄے۔ حکومتی سطح تے جیڑھے ادارے ہن، انہیں کوں وی گزارش کریندے ہیں کہ فی الفور انہیں دی امداد کرو تاکہ اے صحیح معنی زندگی گزار سڳن۔ اور نہ انہیں کوں، جی۔ بے نظیر والے پیسے آہدن تہاݙے بند ہن، بلاک تھئے پئن، اے فلانے، جتھاں کتھاں بھنو ساکوں کئی شے کائنی ملدی۔ 1948 دی پیدائش انہیں دی، اور اے ہݨ تا حیات انہیں دے شناختی کارڈ چلݨے۔ تاں ایندا اے شناختی کارڈ ݙیکھ سڳدے پئے وے۔ انہیں اے وی چک ہاموں والا، ڈاک خانہ فاضل پور، تحصیل و ضلع راجن پور دے رہائشی ہن اور دنیا پور انہاں دی وستی ہے۔ اور اے خاتون، اے ایندی وی 1948 دی پیدائش لکھی ہوئی ہے شناختی کارڈ دے اتے۔ امیر مائی انہاں دا ناں ہے اور اے وی ایندے مطلب مستحق ہن کہ اے جیڑھے نا، اے کافی عمر دے فرد ہن۔ انہاں دی 70 سال، 74 سال انہاں دی عمر بݨدی پئی ہے۔ 74 سال۔ اے انہاں دے گھر والا جیڑھا ہے عبدالکریم، او فوت تھی ڳئے۔ ایں ٹائم اے تریہے خواتین بیوہ ہن اور اے مستحق وی ہن، حقدار، یعنی کہ انتہائی انہاں دی ضرورت مند وی ہن۔ اچھا، سکینہ بی بی جیڑھی ہے نا، انہاں دی عمر 1980 دی پیدائش ہن۔ تاں اے تریہے خواتین جیڑھے ہن، انتہائی ضرورت مند وی ہن، مستحق وی ہن۔ تاں اساں امید کریندے ہیں انہاں دے بے نظیر والے جیڑھے نا، اصل جیڑھا شناختی کارڈ ݙکھیندے پئے، اے آہدن کہ بھئی ساݙے شناختی کارڈ تے جیڑھا، یعنی بے نظیر انکم سپورٹ دے یا انصاف تعاون جیڑھا ہئی، او رک ڳئے، او کوئی کائنی ملدا پیا۔ تاں او آکھدن کہ تہاݙا ناں سمے وچ کائنی۔ تاں گزارش ایہا ہے کہ سیلاب زدگان کیتے کوئی فلاحی ادارے کم کریندے پئن یا مستحق افراد کیتے حکومتی سطح تے کوئی اگر کم تھیندا پئے تاں ہݨ مہربانی کرو، انہیں تک انہیں دے راشن پاݨی دا انتظام کرو، انہیں دے کیتے انہیں دی عمارت دا انتظام کرو تاکہ سیالا اتوں آندا پئے، اے ٻڈھڑیاں مائیاں جنہیں کیویں گزریسن، انہیں دی زندگی بڑی نازک مراحل وچ گزردی پئی ہے۔ امید کریندے ہیں کہ مخیر حضرات انہیں نال تعاون کریسن اور ہی دعا دے نال کہ اللہ پاک انہیں کوں اور سارے تمام مسلمانیں کوں اپݨی حفظ و امان رکھے۔ ٹھیک ہے ناظرین، ملسوں انشاءاللہ وت کئی نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔